حوانا آهن برڪت شروع. اسان جي ماين کي ستون مهينو شروع ٿيندو، ڊاڪٽرياڻي ڊيڄارڻ شروع ڪندس، الٽرا سائونڊ ڪري ٻار ٽيڙو آ، ٽيڙو آ ته پوء تون ڄڻيندينء ڇا؟ بس ڪر ڊاڪٽرياڻي ديرچا نه ٺوڪ. ٻيڙ ٽيڙ يا ڊاڪٽرياڻي ناهي ڏائڻ آ. ميجر آپريشن آ، 42 بوتلون رت جون کپن. مائي ٿي ويامين يا مينهن ٿي ويامين؟ مائيء جي مرڻ جو خطرو آ. 60,000 خرچ ٿيندو. اهڙيون ڳالهيون ڪنديون جو زال کان وڌيڪ مڙس کي سور شروع. جهڙي ڊليوري هن جي پئي ٿئي. ۽ ٻار جنهن مهل ڄمندو آ نه قرآن ڇا ٿو چئي قرآن سبحان الله جو ته قرآن پڙها مزو ئي ناهي ڏاڍيا قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. تڪبير شان مصطفيٰ عظمت قرآن. ٻار جنهن مهل ڄمندو آ نه قرآن ڇا ٿو چئي ٻڌ جا هڪڙو سکر جي ڊاڪٽرن جو الٽرا سائونڊ آ ٻيو قرآن جو الٽرا سائونڊ آ قرآن ٿو چئي ثم السبيل يسرا جنهن مهل ٻچو ڄمندو آ نه ٻچي ڄمڻ جا ٽوٽل رستا مان رب پاڻ آسان ڪندو آهي زور سان. هي ڊاڪٽرياڻي پئسا پئي ڪڍي ته همئون. قرآن ڇا ٿو چئي؟ والله اخرجکم من بطون امهاتکم لا تعلمون شيئا جنهن مهل ٻار ڄمندو آهي نه ان کي ڪنهن شيء جو علم ناهي ابو ڪهڙو امان ڪهڙي چاچا ڪهڙا ماما ڪهڙا برادر ڪهڙي ڳوٺ ڪا خبر لا تعلمون شيئا بي سمجهه آهي نه. ورانڊي ۾ باٿ روم ڪري ان سان راند ويٺا کيڏن. ٻار ٻار ۾ سمجهه ڪڏهن ايندي جڏهن پنجن سالن جو ٿيندو. پنجن جو ٿيندو نه پوء ڇا چوندو بابا هن مين ڪو ڊريس گهن ڏي مين اسڪول ويسان. اڳي ڪانء جي ڪونه سڄي پاڙي مان چڪر هڻي ايندو. ٻار عمر ٿيندس پنج، جسم تي چڙهندس سهڻا سنج. عمر ٿيندس 10، بت تي چڙهندس واهه. عمر ٿيندس 20، ته پوء تڪيندو پرائي ڌيء. بابا ان ميري شادي ڪرا. پاڻ چيڪم لڳو پيو شادي. شاديون ڪيو ڇوڪرؤ نه ته هيل ايڏو سيء پوندو آ ايڏو سيء پوندو آ ايڏو سيء جي ڳالهه ڪئي اٿم ته بچل جا مياڻيء جا ڇوڪرا ائين چيڪم وانگر به ڪوڙ ڀلا. ههڙي سيء ۾ به ويهاڻي کي ڀاڪر آيون ستا پيا آهيون. شادي شادي. ها پوڙها ته 25 جنوريء کان پوء گهرئون نه نڪرجو. مان ٻڌايانو ٿي. هيل سيء جي وڏي اک خراب آ. هيل ٽي ماڻهو سيء کان بچندا، باقي سڀ سٽبا. گهڻا؟ گهڻا؟ هڪ سرن جي بٺي تي ڪم ڪرڻ وارو، ٻيو هوٽل تي چانهه ڪرڻ وارو. ٽيون ڏسيانو، ڏسيانو، ڪاوڙ ڀونڪو نه. نئين شاديء وارو. نئين، نئين، سوڙ به نئين ته زال به نئين. پنهنجي زالن سان به پيار ڪيو. نبي سائين کان پڇيو، يا رسول الله! توهان کي دنيا ۾ ڀلي شيء ڪهڙي پسند؟ فرمايو، الطيب، پهرين خوشبو، والنساء، پنهنجي زال. اسان کي پنهنجون وڻن ٿيون، پرائيء تي نظر. پنهنجي حور پري گهر ويٺي اٿس، اها نه اڙي مان اولاريندو آهيان. چئي ٿو اولارين ٿو باقي هڻڻ ۾ دير ڪندين. پنهنجي پنهنجي الله پنهنجي زال جي وات ۾ مانيء جو گرهه وجهڻ ٻن نفلن جو ثواب اٿو. اڃا اڃا ڪراڙن کي پيڪيج ڏيان ڪراڙن کي صفا پوڙهن کي ان کي پيڪيج ڏيان پنهنجي زال کي چمي ڏيڻ 1500 نيڪين جو ثواب آ. هل پوڙها پيڪيج اٿئي پوڙها ٻيو ڪجهه ناهي ته چمي ته ڏي. ساڙي ڇڏيم اڄ پوڙهن کي. خبردار. پنهنجي پنهنجيء سان پيار ڪيو پنهنجي. هن کي پنهنجي وڻي ئي نٿي. گهر پهچي ٿو جهڙو صوبيدار ٿاڻي تي. وات کي جهڙو ايل ٿي لڳل هجي. نه وڙهندا ڪيو زالن جا. زالن جا ايڏا وڏا حق اٿو جي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندو.